ਕਿਸ ਟਾਈਮ ਦੇ ਸ਼ੁਰੂ ਤੇ ਬੈ ਇਹ ਸਾਡਾ ਉਸਤਾਦ ਹੈ ਇਹ ਵੀ ਚਾਹ ਵੇ ਲਾਜ਼ਮੀ ਹਾਂ ਹਾਂ ਸ਼ੁਰੂ ਕਿਸ ਟਾਈਮ ਦੇ ਤੇ ਬੈ حکومت شہر تے اگے چوکے فتح کرائی چھوے پاکستان کو ہائے او ہلے 5 سال بہ ہن صبر کرو ایتھے 5 سال بہ تے گواری ہاں اچھا تاں نے میں موٹر سائیکل تے ہاں लगे फिलहाल खड़ा रहा है जो मैं डिलीट कर